رل ڳئے موتی جنگلاں اندر، چݨ چݨ ہار پرواں۔ جی السلام علیکم، تمام دیکھنے تے سننے آلیاں کو ہندکو گھر اچ خوش آمدید آکھدے ہیں۔ تو امید کردے ہیں تسی جتھے بھی ہوسو ہسدے تے بسدے ہوسو۔ جی اڄ دا بہت زبردست پروگرام ہونے والا ہے۔ اس دی وجہ اے ہے کہ اڄ دا جیڑھا پروگرام ہے او علاقائی گیت تے متعلق ہے، اور علاقائی گیت نال ہر انسان دا گہرا تعلق ہوندا ہے، اور خاص طور تے اڄ جیڑھا پروگرام ہے تساں دیاں پراݨیاں تے بسریاں دیاں یاداں تازہ کر چھوڑسی۔ جی اساں نال موجود ہن چوہدری نصیر صاحب، اڄ اپݨی پیاری اور سریلی آواز نال تساں کو بھی تے اساں کو بھی محظوظ کرسن۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ نصیر صاحب بہت شکریہ، تساں اساں کو وقت ݙتا تے ہݨ تساں دے حوالے ہے مائیک تے اساں دے ناظرین کو ذرا اپݨی سریلی آواز نال محظوظ کرو۔ بہت شکریہ۔ مہربانی۔ ڳئی اے دیگر آیاں نماشاں تے لوکو مڑے وو گھراں نوں۔ ڳئی اے دیگر آیاں نماشاں تے لوکو مڑے وو گھراں نوں۔ او کدوں مڑسن مڑیا خدایا، لے ڳئی اے موت جنہاں نوں۔ او کدوں مڑسن مڑیا خدایا، لے ڳئی اے موت جنہاں نوں۔ اڳ وے ٻلدی دھواں چڑھدا تے چڑھن غبار غماں دے۔ او کدوں سکھیا رہندے خدایا، وچھڑے سڄݨ جنہاں دے۔ او کدوں سکھیا رہندے خدایا، وچھڑے سڄݨ جنہاں دے۔ ڈھل ڳئے موتی جنگلاں اندر، چݨ چݨ ہار پرواں۔ نی مڑے آیا اللہ سڄݨ۔